كبرات سمعتنا بقدامنا كاب زيافير ربنا كاب ويتنا يسوع كريستوس صقان سلاما نعختكم ازي بخفل أقلقلوت وانجيل رحبوت بتهرستيان أف فانكوفر كندا بتقرينيا زدالو فنو مدب وانجيل نخلو حجيا طمعت منحان حجيا حجيا طمعت منحان حجيا سلام كلكم أكل خرنعت زلكم وانجيل نقولوا تسمعون تكاتاتلون زلكم وكانتنا نحواتنا لو معلتي حدا قالي نباكم كحلو فوز دالي زلخو ويكا حدا كابت غويتنا يسوع كريستوس عبد صويع زغبرلو نقولو حزبي عالم منعولو انفيتيشن ادمن زغبرلو قالي مصحف قدسنا وانجيل ماتيوس معرف 11 فقدي اسران شمونتن كمزيبل اتم كلكم تتصعروا صور زخبدكم انا كعرفكم ناباينعو انا لوهي لبي ونتعوت عرعتي فوكس صري وقليل مو عرعتي صرو كباي ونتماهروا لنفسهم كعرفتي كترغبيكم يبلان ابزي يسوع كريستوس ادما كغبر كله نقول حزب عالم نقولهم اتم اب صورن صعرن عرعتن زلوي زي اب تاريخ ناي عالمنا ويكا اب تاريخ زخونه يكون سمعنان رينايم زي نفلت انفيتيشن سلامنتاي انت دايلنا مانم سب موقع نوصعتن دخماتن نعويو كعرفكم زبله يلن بجاكا يسوع كريستوس مالتي حسابات يهبو فلسفنا يهبو بلحتن مهراتن كالوتن كلهم نفلسفنان بوليتيكاون كالن ملكعتن اندهابو يوم عدمه زغبرو قال مخسون كرخبو يصعرو يسوع كريستوس كنا بزي زخونه يكون مخسب ويكا تربحي مخان عدمه نقول سب تصويع مالتي حدا عداماي عدمه خجبرن كله بمطنتي عدامي زمدزن يسوع كريستوس مني ابزي مني زز عدم زلو انت دايلنا افتي تحتي زلو تقسي زبرحلنا نسوقا انا لوهي لبي ونتحت ارعتي فوكس صريون قليل يمو ارعتي صرو زبلي زي غويتا زي يسوع كريستوس امبار لواهي ارعتو خا فوكس سخوني يسوع كريستوس ابزا مدري اب تمالالسلو وانت دا رينايو بملؤ بفقري بلوحاتن بتحتنا استماله نبزحات زانغده نبزحات زالي نبزحات تسفان برهانن زخونه يسوع كريستوس امبار لومي زعدم زلو زعد مازي كاب زبانات كابتي يسوع كريستوس ابزا مدر زي استغلصلو كساب ابزي غزي زي نخلتشحن اسران حدن عامات تقصله ادمي بار نخلو سب زعدملو يسوع كريستوس نهيوت بزحاز لوطلو ادمه دماي كم عدنت انت دارينا بزمن يسوع كريستوس اب ماتيوس اب ماريقوس معرف شمنته كم زعللنا ويدما كم اننببو قال املاح كم زيبل هذا تاريخ هؤلاء احتياصبيتي ينغرنا مالتيو نعسرت خلت عمت دما زحزح زبلان استسقايتن سبيتي انيرا بامنت نبي يسوع كريستوس بممصا زفر كدانو بملبات بمتنكاف نزل عالم كم زحويتن كابت زنبرا انزا كم ز تفوسنتن انادري زي قليل تاريخ هيكونن نخل نعسرت خلت عمت زاكد دم كفسسن كتساقن زنبر سبيتي صورا يسوع كريستوس بمشكام نزل عالم تفوسان يعرفان مالتي زسم اب تاريخ كم زنغرنا حدا بازيو بموقع تاثيرو اما قبرات كنبر طراي زخل زنبره هيوتو استباسقلن استساقين كاب فاميلون كاب حزب رحيقو ولاون بسنسلت تاثيرو كوف كبل كعرف زي كلسب يسوع كريستوس بمركاب يسوع كريستوس حرنت بمركاب كين نزال عالم حاويو
ዓብይ ብስራት ከዓ ክኸውን ክኢሉ ባር ኢየሱስ ክርስቶስ እዚ ዕድመ እዚ ንኹሉ ሰብ ዝፀውዐ ኣምላኽ መስገን ኢየሱስ ኣብዚ ንመን እዩ ዓዲሙ ሓደ ዝኾነ ይኹን ዕድመ ክግበር እንከሎ ብመጠን እቶም ተዓደምቲ ዝውስንዎ ጠለባት ኣሎ ንሱ ከዓ እቶም ከምዚ ዝኾንኩም እቶም ከምዚ ተማልኡ ዳተባህለ እዩ ዝፅዋዕ ኢየሱስ ክርስቶስ ግና ኣቶም ኩልኹም እትፅዕሩ ብምባል ነቶም ፃዕሪ ዝበዝሖምን ጾር ዝኸበዶምን ጥራይ ከም ፀውዕ ኢና ንርኢ ንምዃኑ ኣብዚ ምድሪ እዚ ዕረፍትን ርግኣትን ወይ ከዓ ሙሉእነት ኣብ ዘይብላ ዓለም ኣብዚ ኣብ ጎደሎታት ዝተመልአት ዓለም ኢየሱስ ክርስቶስ ብምርካብ ጥራይ ሙሉእነት ክርከብ ዝኽእል ሙሉእ ኮይኑ ዕረፍቲ ክህብ ዝኸኣለ ብጀካ ኢየሱስ ክርስቶስ ካልእ የለን ስለዚ ከዓ ጾር ዝኸበዶም ፃዕሪ ዝበዝሖም ዋጋ ዝበዝሖም ሰባት ኢየሱስ ክርስቶስ ዓዲሙ ንኹሎም ከዓ ዕረፍቲ ሂቡ ማለት እዩ ብዘይ ዝኾነ ይኹን ዲስክሪሚኔሽን ዓሌት ጾታ ዕድመ ደረጃ ትምህርቲ ደረጃ ሃብትን ካልእን ብዘይ ውስኖ ንኹሉ እዚ ዕድመ እዚ ክፉት ብምግባር ንኹሉ ሰብ ከዓ ዓዲሙ ኣምላኽ መስገን ስለዚ ከዓ ክሳብ ጫፍ ምድሪ እዚ ወንጌል እዚ ክሰፍሕን ክለኣኽን ተኻኢሉ ማለት እዩ ሎሚ እውን ኣብ ዘበና እዚ ዕድመ እዚ ህያው ኮይኑ ይሰርሕ ኣሎ ህይወት ብዙሓት ሰባት ዝለወጠን ታሪኾም ዝቐየረን ዕድመ እዩ ስለምንታይ እንተዳኢልና ምክንያቱ ሓቅን ፀጋን ሒዙ ዝኸይ ዘሎ ሓቅነት ናይዚ ወንጌል ስለ ዝኾነ እዩ እምበኣርከስ ኣብዚ መልእኽተይ ዘሕልፎ ተልዩ ከዓ እዚ ዕድመ እዚ ንዓኻ ኣታ ፅድቂ ደሊኻ ኮለል እትብል ጾር በዚሕካ ኮለል እትብል ብስቁልና በዚሑ ናይዚ ዓለም ኮለል እትብል ሰላምን ዕረፍትን ደሊኻ ኮለል እትብል እዚ ዕድመ እዚ ንዓኻ እዩ ጾርካ ናባይ ያምፃየ ይብለካ ኣሎ ኢየሱስ ናባይ ያምፃየ ይብለካ ኣሎ ኢየሱስ ናባይ ንዓ ይብለካ ኣሎ ኣቱም ኩልኹም እትፅዕሩ ጾር ዝኸበደኩም ብምባል ደጊመ ነዚ ቃል እዚ ክነግረካ ይደሊ ምክንያቱ ካብዚ ንላዕሊ ዓለም ካብዚ ንላዕሊ ዕድመ ኣብዛ ምድሪ ነበር ክትረክብ ኣይትኽእልን ኢኻ ስለዚ ከዓ እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣቱም ኩልኹም እትፅዕሩ ዘለኹም ጾር ዝኸብደኩም ዘሎ ዋጋ ዘኽፍለኩም ዘሎ ንምዕራፍ ላዕልን ታሕትን ትብሉ ዘለኹም ካብ ሃገር ናብ ሃገር እትቕይሩ ዘለኹም ካብቲ ሓደ ናብቲ ሓደ ኮለል እትብሉ ዘለኹም ብምባል ኣነ ጥራይ ክዕርፈኩም ኢሉ ዕድመ ይገብረልካ ኣሎ ማለት እዩ ኣምላኽ መስገን ስለዚ ነዚ ዕድመ እዚ ና ከዓ ንሕና ተፀዊዕና ነዚ ዕድመ እዚ ና ከዓ ክንነግር ተዳሊና ዘለና ማለት እዩ ኣምላኽ ዕዚዙ ይባርካ እዚ መልእኽቲ እዚ ከዓ ኣብ ልብኻ ይኹን ተባረኹ ኣብ ዝተፈላለየ ክፍለ ዓለም ብምዃን ነዚ መደብና ትከታተሉ ዘለኹም ተኸታተልትና በዚ ሎሚ ዝተዋህበ መልእኽቲ ንክርስቶስ ኢየሱስ ከም ጎይታኹምን ናይ ብሕቲ መድሓኒኹምን ክትቅበሉ ፈቓደኛታት ዝኾንኩም ኣብ ዘለኹም ቦታ ብምዃን ምሳና ከምዚ ብምባል ሓቢርኩም ክትጽልዩ ትኽእሉ ሓቢርና ንጸሊ ሰማይን ምድርን ኣብኡ ዘሎ ኩሉ ዝፈጠርካ ኣምላኽ ስለዚ ዕድል እዚ ኣዝየ መስግነካ ኃጢአተኛ ምዃነይ ድማ የምን ኃጢአተይን በደለይን ይቕረ ብምባል ክትቅበለኒ እጽሊ ንክርስቶስ ኢየሱስ ኣብ ድንግል ማርያም ከም ዝተወልደ ምእንቲ ኃጢአተይ ከም ዝሞተ እቲ ጽድቀይ ድማ ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ምዉታት ከም ዝተንስአ ናብ ሰማይ ከም ዝዓረገን ድሓር ድማ ፈርድ ከም ዝመጽእን ንኣምን ኣለኹ ከም ጎይታይን መድሓኒየይን ድማ ይቕበሎ ኣለኹ ስለ ዝተቐበልካኒ ድማ ኣመስግን ኣለኹ ኣሜን ስለምክትታልኩም እግዚአብሔር ይባርክኩም ብርግጽ እዚ ክወሃብ ዝጸንሐ ቃል ልብኹም ተረቲዑ ንጎይታ ኢየሱስ ክትስዕቡ ዝወሰንኩም ተወሳኺ መብርሂ ምእንቲ ክትረኽቡ በዚ ኣብ ስክሪን ተጻሒፉ ዘሎ ቁጽሪ ቴሌፎን ደው ኢልኩም ክትረኽቡና ትኽእሉ ኢኹም ኣብ ዝመጽእ መደብና ክሳዕ ንራኸብ ኣምላኽ ስኩላትና ይኹን ኣሜን